بسم الله الرحمن الرحيم الحمد لله وكفى وصلاة وسلام على رسوله المصطفى صلى الله عليه وسلم أيها الأحبة وبرنامج كان قرحين قرآن كا وحلقنا وكلياتو أتسيدة توسكا وقل سعتين تلفشن كأنان صومالي جنل برنامج كا قرحين قرآن كا وحا أينوكا هذلنا تجويد كا وعشر ردي تحنها هاي ونسوق هذلنا أينو إلا حل دير كسو دحجرني ayaynu halkii aynu wiigii horeeto istaagnay ka sii qaadaynaa waxa aynu asbuucii horeeto ka hadalnay oo aynu bilownay inagoo ku soo dhex jirnay almudud madadka iyo ahkaamtooda inagoo ku soo dhex jirnay ayaynu asbuucii hore waxaynu bilownay almad alfar'i madka farciga ah aan ayaynu dhameystirkiisa asbuucii hore ka hadalnay baan leeyahay asbuucii ka sii horeeyay ayaynu bilowney madka farciga ah alwaajib almuttasil baynu ka hadalnay wiigii hadda la soo dhaafay kii kasii horeeyey wiigii u dambeeyey ama asbuucii u dambeeyeyna waxaynu ka hadalnay madkii jaa'iska ahaa iyo mad albadalkii iyo jaa'iskii baynu ka hadalnay waxa aynu maanta bilaabanaynaa biidhnillaahi tabaaraka wa tacaala almad alfarci bisabab assukuun waxa aynu u qaybinay madka farciga ah mid ay sababtay hamza iyo mid ay sababtay reebniin miduu sababay reebniin iyo miduu sababay hamza yacni waxaynu niri mid oo sabab hamza ku yimi iyo mid kaleeto oo ku yimi sabab oo reebniin ama sukuun yacni xarafkii midka aynu naqaanay axruf almadda thalaatha xuruufti midka saddexda ahayd ee aynu naqaanay alif reeban oo kordhi ka horeeyo waaw reeban oo hoos gudniin ka horeeyo iyo ya reeban oo hoos dhig ka horeeyo waa alif reeban oo uu ka horeeyo kordhig iyo ya reeban oo hoos dhig ka horeeyo iyo waaw reeban oo gudniin ka horeeyo saddexdii xaraf aynu naqaanay haddii la helaa waxay noqonaysay in shaqal dheere ahaan loo akhriyo oo xarafkaasi uu noqdo xarafka inagu aynu shaqal dheeraha ka dhigno qaabkii shaqal dheerana loola dhaqmo laakiin in laga sii dheereeyo waxaa la yidhaahdaa waa mid farci in shaqal dheernimadii aad dhaafisid oo dheerayn kaloo ziyaada aad la timaadid waa midka la yidhaahdo almad alfarci laba sababood baa keenta in aad aada u sii dheeraysid sababta koowaad yacni saddex sababood bay ahayd baynu sheegnay bilowgii laakiin labo ayaa kutubtu ay ka hadashaa inta badan ta saddexaad waxa aynu u tegi doonaa marka aynu meesheeda tagno waa sabab macnawi baa la yidhaahdaa oo mid tacdiimkii iyo axkaam kaleeto ayaa ku jirta marka labada sababood ee aynu sheegnay sabab waxa ay ahayd in hamza ay ka dambayso xarfulmadka ama ay ka horeyso sida mad albadal oo kaleeto hamza ka horeysa xarfulmadkii wuxuu noqday jaa'is ama waajib hamza ka horeysa xarfulmadkii wuxuu noqday badal ama shabiih bilbadal axkaamtii aynu wiigii hore ka hadalnay bay ahayd maanta waxaynu ka hadlaynaa xarfulmadkii waxaa ka dambeeya reebniin reebniinkaasi wuxuu noqon doonaa laba xaaladood midkood ama wuxuu noqonayaa xaraf markaad ku istaagtay reebanaaday reebniin caarida baa la yidhaahdaa waa xalqadeenna dambe oo wiiga dambe aynu ka hadli doono taasi maanta waxaynu soo hormarsanaynaa aynu ka hadlaynaa oo wax ka tilmaami doonaa biidhnillaahi tabaaraka wa tacaala reebniinka laasimka la yidhaahdo yacnii xarafku asal ahaan buu reeban yahay mid xarfulmadkoo reeban ayaa waxaa ka dambeeya xaraf kaloo reeban laba reebane ayaa kulmay labadii xaraf ee reebanaaye kulmay si loo akhriyo labadoodaba oo si iisiya aada ugu akhridid oo sahalah waxaad u baahan tahay inaad jiidid kii horaad jiidaysaa jiiditaankaasi si uu u noqdo xarako labadii reebane dhex gashay labadaa reebane xarakadaa dhex gelaysoo jiiditaanka ah ayaa waxaa la yidhaahdaa midka laasimka ah almad allaasim midka laasimka ah ayaynu maanta ka hadli doonaa yacnii farci bisabab sukuun midka farciga ah oo reebniinku ay sababtay waxaan u qaybinaynaa laba qaybood qayb waxaa sababay baynu niri reebniin laasima yacnii xarafka xarfulmadka ka dambeeya asal ahaan buu reeban yahay mar walba wuu reeban yahay maaha reebniin sabab kaleeto ku yimi laakiin caarid marka uu noqonayo wuxuu noqonayaa waa reebniin caarida yacni xarfulmadka xarafka ka dambeeya asal ahaan waa xarakaysan yahay laakiin marka aad ku istaagtid wuxuu noqonayaa xaraf reeban alcaalamiin oo kaleeto
الحمد لله رب العالمين وي عالمين نونك سو كردغن يحي لكن مركات كو استاغتد عالمين ايادو اخريسا العالمين استاغدا اد كو استاغتي درتيد ايا حرفكي دنب ريبمي نونك اد ريبتي اصل اهان كردغنا waxa ka horeeyay reeban laba reebana kulmay halka waxa la yiraahdaa mid waxa ku jira almad al-aarid lis-sukun oo aynu insha Allah wi gadameeto u tagi doono maanta kan aynu ka hadlayno waa almad al-laazim midka laazim ka ah reebniinkiisu u yahay reebniin laazima ayaa wuxuu u qaybsamaya marka isaguna laba qaybood oo laazim xarfi iyo laazim kalimi buu kala noqonaya yaani laazim xarfi waxa uu noqonaya xarafka midka xarafka ka dambeeya waa reeban yahay أحكامت نوع عاصة مركة أي إيمان يسو ماشا متكاسي أو كجره وحرف أو نون يصاد حروف تا نوع عاصة مركة ينو أخرية ينو نون دواقهان واحد كو دواقه يسا نون يواو ينون كالياتور ريبا دواقه الحسابين يا إلا تجويد كووحو واحتر لي يهي أو قيمه سو صوبح يا ومركة أد قرآن كأخرية يسيد كتابكو مركة أو كويا لوميسكا marka uu saaran yahay shelfkiisa ma aha yani tajweed waxa la akhriska marka aad akhriyaysid inda qiraa'a ayaa waxa soo daahireysa ahkaamtan marka aad ku dhawaaqaysid nuun qaabku u qoran yahay qaab ka duwan ba ugu dhawaaqaysa hal xaraf ba qoran laakin xarafka qoran wuxuu ka kooban yahay dhawaaqahan saddex xaraf saddexda xaraf ee xarafka qorani ka kooban yahay waa nuun godan oo waw ka dambeeyo waa xarful madki marka wawgaasi ilaa gudniin baa ka horeeya nuun nuun ka dambeetona waa nuun reeban asal ahaan yacni halkaa waxaa la yiraahdaa waa mid laazima oo xarfi ah xarfi macnaha waxaa laga wadaa xaraf buu ku dhex jiraa alxaaqa iyo kuwa lamidka ah alaana iyo tusaalayaasha ayn arki doonana iyadana waxay noqonaysaa waa mid laazim kalimi kelmad ayuu ku dhex jiraa waa laazim waa kalimi مد لازم كلمي ومدكاس لازم كأه أو ريبنين كلازم كأه وكجره ريبنين أن مرنا كهرين بقى كجره يعني مركا لازم كلمة لازم لما معنى يلا نيسا مروحي نقونا يسا علوم ذا أوردن أيا وحي لازميين أو أي واجبيين واجب لزومية إن لحر كل جيده مرنا وحي نقونا يسا لازم يعني وحل قوضا ريبنين آن هرين أيا كجرة حرف المدك حرفك كدام أيا أصل أهان ريبن المد اللازم أيا ليرا هذا مد لازم مركا لبدا قيبوت بنقون أيا أو أه إنو نقض حرفي أما أو نقض كلمي حرفي أما كلمي لبدا مد لأركان وحو سيكا لنقون أيا لبا نوع ولبا قيبوت يعني حرفي وحو نقون أيا حرفي مثقل أما حرفي مشد أما مخفف حرفي مثقل يو حرفي مخفف نواح لقوضا يعني مدكي حرفي أها لازمكي حرفي أها مخفف ويهو حرفك حرف المدك كدن بأيه ريبان شد مسارنا ومخفف مثقل شد باسارا كي كلياتو أو كلمي أها نسود وكلاوح وقيب سمدونا مخفف يه مثقل مقالد صوص عدا أيه نسيفي عن أغادوك سمدونا بإذن الله المد اللازم تعريفه أن يقع سكون أصلي بعد حرف المد مد لازم وحل قوضا أن يقع سكون أصلي ريبنين أصلية إنو يماده بعد حرف المد حرف المد كقداشيسة أن وحو نقنكرا في كلمة أو مركاس وحو نقن يا لازم كلمي أما وحو نقنكرا سيدي أنشاقني في حرف أو وحو نقن يا لازم حرفي السكون الأصلي ريبنين كأصل كأه هو السكون اللازم وريبنين كأنهرين وقفا مركا لغو استاغو حرفك ووصلا إيو مركا لحريرنيو مرنبا كاهرميو أقسامه مدكاس أي نشيغني المد اللازم ليرهدو قيبهيس المد اللازم الكلمي المثقل أي أغهرية ولازم وكلمي وكلمد بوغلي ومثقل أو شدنية هي حرفك حرف المدك كدن بيويه المد اللازم الكلمي المخفف ومد لازم أه وكلمي أه ومخفف أه يعني حرفك حرف المدك كدنبية شد مسارنا المد اللازم الحرفي المثقل ومد لازمة وحرفي أو حرف أيو كل حجرة المثقل شد أيا سارا وأوتيك دوناتو ساليا شودا المد اللازم الحرفي المخفف نوا شد الآن
أفرتها قيبوت أيو قيب سمية مدك لازم كأه مقدار مده مقداره أنت لجيدة يا أنا وحوية 6 حركات لزوما عند جميع القراء وست حركات لح حركة يا لجيدة يا حركة وحلا جوذنا ونسوش يجني لزوما لازم أهان يعني وواجب عند جميع القراء قراء ذو لنا يا إسكوا فقدي إن لح حركة لجيده مقال كاس مقال ككوحي جه هدي أي نوجد منه أن إنجنير كقعد صناع إنه مقال كان ككوحي جه ينوسي جد بيه مقال كهذا إنه أركي إنه يمد ككوحي جه وح سوونا كتوصي دونا أن قيبه أي إنه هذا شيء جي إنه يو تعريفات كذا المد اللازم مد لازم فمن حاجك مد ككجرة فمن حاجك ح حاء ذا ألف باكوتهاغن ألف كاسي وألف كي نونري وألف كي متك ألف مد حرف كهرياء وكردغن يهي ألف كي متك وحكدن بيا جيم شدن جيم كاشدن وحكتوسيا ان حرف كشدن سدي سبا ولبا حرف او مد كهرياتو ريبن يهي لبا حرف او اسكو ميدا يعني مركا اينو تغنو حكم كادغامكا ان ايينو ان شاء الله سيفي عن افهمي دونا لبا حرف او اسكو جنسيا اما اسكو نوعه marka ay kulmaan oo mid ka horena reeban yahay kan dambena xarakeysan yahay hal xaraf ayaa la iskaga dhigaya oo mudacafa marka jiim kan aad arkay sida shad ku saaran yahay waa laba xaraf oo mid ka hore uu reeban yahay alifki midko reeban ayaa xaraf kale to reeban la dirsay mid laazima meesha ka dhashay een mudac wuxuu noqonayaa marka musaqal oo waxa weeye shad ayaa saaran faman haajak نوع عاسي وحنقنا يا المد اللازم الكلمي المثقل ومد لازمة واللي حركوا إن لجيدوا أي لازم تهي إن مثقلنا وكلمي ومثقل لنا عكلا مركات في رسيد طاسين أي أركيسا أو يعني سين أي كهر تالو سين سين كا أركيسيد قرال أهان هل حرف ويه طأ يسين لبا حرف أيام إيش كجرة سين كدميتو هل حرف بو أمو قضاء لكن دواقة مركا دخلية سيد وحدوغو دواقة يسا سين أو ككوبان سين إيو يا إيو نون نون كدنبيتونا أو ريبن يهي يأدا لحدة كجرتانا أيتها يأدي مدكا كاسنا وحالي يلاهدا المد مدكي وحن نقنية الحرفي المد اللازم الحرفي المخفف ومد لازمة وحرفية وحرف بكل حجرة وأنا مخفف أن تعريفك أن يقع سكون أصلي بعد حرف المد في كلمة أو حرف وهرين أشيغني وتعريفك مدك لازمك سبب تسميته نوحوية سمي لازم للزوم السكون ولزوم مده عند جميع القراء ولزوم مده 6 حركات وحال لازم لو قبحيي أن إنو ريبنين كان يهي ريبنين جوكتا أهو أن مرنا كهرين حرفك وقفا ووصلا هداتكو استاغي سيدي هدا حليلنا يسيدبا ان انو مد كيسو يهي مد علمدا اودان اما قراء دا ان اي اودان مي اسكو وافقين ان لحركو لجيديو قيبه سنو وحي كلا اهايين كلمي او مخفف اي مثقل كلا له مخفف سدا الان يعني حرف المد كحرف كدام يشد مسارنا وانا ريبان يهي مثقلنا وحوي حرف المد كحرف كدام يشد باسارا ان حرفي مخفف اي مثقل بو كلا لها حاميم ميم ميم كاس هلكا كجرة وحو نغنيا ميم كا ومخفف وحرف مخفف ان الف لام ميم نوح نغنيا لام سدا اينو ان شاء الله مقال كدما بكو اركينو سو نوح نغن دونا مثقل مقال ككحيقا ايا سفي عن انو كسي قادا ديب دونا المد اللازم الكلمي المثقل مدك لازم كأه كلمي كأه مثقل كأه ولازم ولازم وحا اينو كودنا وينو شاقني وكلمي كلمد ايو كل حجرا حرف المد كو وحو كل حجرا حرف لحد اسمها وكلمة يعني الحاقة وكلمد وارديقا اركا يهورتا اذا وحا كو قران لبقاف ومدك هورتا اوريبين يهي حاقة ايو كان دميتا او كردقان لبادي قاف اي كان هورتا اوريبنا والاس دحقليه هل قاف وشدن بيسكون نقدين الحاقة مدك كجرا وحو نقنية مد لازم كلمي مثقل ويتهينا تجيدد لحركو
المد اللازم الكلمي المخففنا وكان هوس أو الآن هو أن يأتي بعد حرف المد سكون أصلي مخفف كلمة داس الآن كلمة أنا هاي القرآن ككميس وأرورين سقوا إيزي مركا هل قاسوا كجهرية المد اللازم الكلمي المخفف مد لازم أو كلمية أو مخففة ومد لازم أو كلمية كلمة بو قلي وأنا لازم أو ريبنين لازمة صارا مد كيسة لازمة وهل كلمة بو كده حجرة حرف كم حجره وأنا مخفف أو شد مسارنا الآن أياد قرآن كأردن كؤر كيسا كلمة كليتو ولا ثانية لها كلمة لبادي كوغوس ودر سمي ميسو يعني وإيزي مركا هل كاسو كاقهري واحد اسكا إلى لساء ومثقل كا إيو قيبت حرفي المد اللازم الحرفي المثقل مدك لازم كأه حرفي كأه حرف كقلي إيشدا وحاو نقونا يا سيدة تصالياشا أدر كيسيد طاسيم ميم يطاسي يعني أن كلمة ذها أما حروف تقار كود أي مركة لبم ميم أي كلمان أو ألف لام يوم ميم كانوها الرئية أما طاسيم ميم وحا أي اسكن نغانيان لبا حرف وشدا وينقي لهين لبا حرف واسكن مدة أو كانوها الرئيات الرئيبين يهي كدما يتنحر كيسين يهي مركة أي كلمان وحا اسكن نغانيان هل حرف وشدا أو من جنس الثاني المد اللازم الحرفي المخففنا وشد الآن مقال كان مقال ككحجة أي إسونا آذن وكسي إفتي من دونه وحن إنجنيرك كعد سنة يا إنه مقال ككليتو إنه زوجت بيو بارك الله فيه أن هل كان مقال كان يوح كتوسيا الأحرف النورانية حروف تلير هذا حروف ت يعني مد كأنه لا نهاية ومد حرفي مد كحرفي جاء أما طبيعي هالنقطة أما مد لازم حرفي مثقل إيه مخفف نوع دون هالنقطة حروف تأوجلا أنت سينقنيسا مرك ألف ككونها لقديكو الألف يعني حروف تقرآن ككسوة أرورتها أحرف نورانية ليلا هذا إيه معنوه هذا إلى هاي أوجرانيو إنجو إنن جرانين سدى ألف لام ميم طه طاسيم ميم حاميم حروف تنوع عاسو كلاتة أي واحد ليلا هذا أحرف نورانية حروف تاس ألف ك مركا أت كسر تد ألف ك إلا مد كمجره لكن قوة كلياتو دواقة هان مركا تكون دواقة يسد أو حكوجره مد سدا حي طهر أو أي إنه مد كطبيعي ك مركا إنه كهذا لين سوا شجني إن وحي إنه شجني حا يو يا طا ها يو را أنت أسوأ حرف شن تا حرف كلمة دا حي طهر أي ككو بنتهاي وح يكون رونيسا حروف تا مد كطبيعي ك أه حرف ك أه أو إنه شجني إن القرآن ككجلان سدا حا حا وألف ربا أو وكهر يكردق يا حا حاميم أو كلاتو وية يا ياسين أو كلاتو طا سدا طاها أما طاسيم أما طاسين طاسيم ميم يوحي لمده ها طاها وهادي كاف ها يا عين صاد بكجلا را ألف لام را أما ألف لام ميم را إن ما لها سوى كلياتو متك كجرا قيبها شنتها حرفي وحاين نقونيسا طبيعي أو إيغانا عليسكو دو كاهري قيبتان كلي أو نقص عسلكم نقص عسلكم إنتان كونهان أيا وحاين نقونيسا لازم أما حرفي وحاين نقونيسا لازم حرفي أو أما نقونيسا مثقل أما مخفف نون نون قاف صاد عين عين يظهر واحد يادو حالات كلاتي يلا نيسا أو إنه ماشي هذا وقلت جينه لكن نون نون كواديجا أركية وو كده حجرا وو متكي حرف ككذا مبينة وربية يعني قراء الأهان وحقر مياه الحرف لكن دواقة وصد حرف قاف صاد كل حروف تأمركات في رصد مدو الباسد حرف بككو بيهي أو حرف المد ودحدة كجره حروف تاسنا وحينو لدقمينا قابك أينو لانهي وحوية المد اللازم الحرفي أما مخفف بكون قنيا أما مثقل بكون قنيا وينو سلا أركدونا بإذن الله تبارك وتعالى مقالكا مقالك كحيقة أيا إساقنا أينو كسوة ختمانا إنا ما أنت مقال الذي أينو ربنا إنا كهذا لنو ينستسنا مقال كاسي وحاوكوت المامي المد اللازم الحرفي المثقل
والمخفف أو المخفف والمثقل متك لازم كأه حرف كدحق لي حرف لي يرهده المخفف مخفف كأه أما مثقل كأه وحن قلنا يا لبا حال ضد وإنه هذا يعني أما مخفف بنقول يا بينو نري أما مثقل ألف لام ميم مرك أنت سأل أقادنه أنه بلوج القرآن كمرك أنه تطبيق القرآن جاء بلا بيننا وحبينه كإشارني ألف لام لام ألف وحنو نري سقو كمجره حروف تمتك جل يوك مجره مال جوني إسكدق أنت الضمبة أمو لام لام وحكجرة مد أو حرفي أو لكن هذا مركات سدا أفير نيسد وحن قنكرة مخفف لام محي لي ميم ريبا أو أن وسنسارنين شدوية لكن مرك لام ك لام وحرف كلام قرال أهان هالحرف بنقنية أو لا كليا قريسة لكن دواقيسة مركات كل دواقيسد وحد كل دواقيسة لام أو أحسد حرف ومتك دحوي هاي حرف المد كقدم يا حرف المد كنا وربيني هاي ميم يا كحجة مركا حرف المد ك لام كجرة أما كلمة أما حرف كلام لام وحقدم بيا حرف كلياتو ميم لام ميم بقى وقدم بيا ميمنا ميم بقى وجوه ريا حركيسا وحنكوش أجي أو أحكام تإدغام ككم ده بينو نري ميم ربان يو ميم حركيسا مركا كلمان يعني لبح حرفه اسكو جنسية أو كان هراتنا ريبين يهي كان دمنا وحركيسين يهي مركا أي كلمان وحي اسكو نقانيان هل حرف أو شدن هل كاوحا كسو بحايا مقال كهوسو دار كيسدو لام ميم إن لبدي ميم انتا اللي اسكو داري هل ميم أو شدن لقصو ريبي ماشاس أوحا قيلا يا مركا مثقل لكون الساكن بعده مشدد حرف ك هل كان متك كجرة لا متك كجرة ومثقل محايا لي حرفك كدن بيا وشدن يهي ميم تدن بيتو ويأذأ يعني ألف متكو ومد لازم حرفي مثقل يأذى متكو نوحي نقنيسا مد لازم حرفي مخفف محايا لي حرفك كدن بيا مشدنا إنهاس أيينو وحينو ما أنتكو سوكوبان إنا عشر كاني أيينو كجهد ليني المد اللازم أما هنقضو كلمي أما هنقضو حرفي كلمي جوهسين نقضه كلمي مثقل أما كلمي مخفف حرفك أما حرفي جوهسين نقضه حرفي مثقل أما حرفي مخفف متكي لازم كأها يو أحكام تيسي أنت سينو مانتك جد بينا مقطع قرآن كأها إنه كتب بيغنى إني مالن كستا أيه إنه قلينا مالن تدم بأمات ويقدم بيتنا وح أيه إنه كل مدونا إن شاء الله كان وحي أيه إنه دلمر أسي مرنو إن شاء الله إيو درسي قدام بيتو إنو كجهد لدونو المد العارض للسكون يمد اللين لبدا سوى إنو اسكدري دونو إن شاء الله وي قدام بيتو مقطع قرآني قانا وحي إنو كبلا بينا ماشي إنو ويجي هريتوكو استاجني أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم
ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. انت سأيين إن شاء الله ما أنت تطبيقها نقاضنينا لماذا آيادوت بين كوع العشنين انت أين نوي قدم به إيو مقرضة ما ننسخ بلو قيدة إيو عشر كينا دميت أقود بن إنها سينو مانتا إن شاء الله أحكامتي أينو هري أسوى شرحني لبدا آيادو دين مانتا أخري أينو مدك أينو كهد لإنه لازم كو كمجره لكن أحكامتي أينو هري أسوى شرحني أينو كدحرادينينا مركا أينو قراءة سي ودننا وحينو تلمامي دونا إن شاء الله هلك أو كجره المد اللازم سواء أكان مد لازم كلمي مثقل أو مخفف أو مد لازم حرفي مثقل أو مخفف خدك تلافون كو إنو فرن يهي وحن سقابة ومكالماتك إن بارك الله فيكم. السلام عليكم. عليكم السلام. ها ولا المقعي مش هتكهد ليس دلاحكو حفظة زمزم قصعب لك عمان. زمزم من عمان هيا بلو زمزم. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا قولوا كعلي واسمعوا وللكافرين عذاب صبلو. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمع وللكافرين واسمعوا كعلي آية داس سفي عن كتابك أوفي لزمزم آية دكسو علي. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا وفي عنده يود وقولوا انظرنا واسمعوا يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. واسمعوا كو استاغ الكاس وللكافرين مركز يود إن شاء الله وللكافرين عذاب أليم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله الفضل العظيم. بارك الله فيك آد بادو في عنيد زمزم إن كليه واحد سكفي لسامر كاد أخرية يسيد قرآن كتاب كسيف عروفي لي وقولوا يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا واسمع آيات لمر مرنا وقولوا انظر أياكو استاكتي وقولوا انظرنا واسمعوا ان وللمشركين مش شين كاس وللتفشي الشين شين كو حليه صفه التفشي يو رخاودي او يدر وحده يدو جيدتان كدي اه يعني انا حرف كاس جديد ايا لغاربا وحليه هي فحثه شخص سكت همسي بولي احكام بدن او كان سنيس اناد كو هكتد شينكا ايا جرت ان او صفات فربدن اه وللمشركين مش هكدك دقن ان يختص خادر وحد يدنا وحد سيسا وقت قادة ذو الفضل للضادك فضل
والله ذو الفضل العظيم. بارك الله فيك آد بادو في عنيد ما شاء الله. خدك حقا يا نقد بينا. السلام عليكم. عليكم السلام ورحمة. ها ولا المقعية مجد كان ليسين فرتون معلم عاصم ما فيش أجوبة. فرتون معلم عاصم ما لسو عدتي درسك؟ نعم. هاي بلو أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. لا يعد الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. بارك الله فيك فرتون أدبض في عنيد. أن بلوغ مركات بلابي سي أعوذ بالله من الشيطان ني نون كاس وحفي عنات كلير كدكتي هذيك لمين بوكا كان يا قفك مقليه وحو مقلي كرا ان نخر ذي ميم. واسمعوا واسين كرو حديثه ان صفات كيسا لما يسترتد مقدار كيسا انا اتكوها كتد بالربا ولا المشركين سدو كليتو اد بادو في عنيد عامه ما شاء الله. بارك الله فيك وحنو قد بينا خدك حقا. الو السلام عليكم. السلام عليكم وكبو اي خير قبها. الو السلام عليكم. هلا السلام عليكم. عليكم السلام ابتي مفي عنت هاي او في انا هاي مقعا سمية ليتها سمية حقات كسو هاد ليسا ابيو كيكو سمية واحد كسو هاد ليسا يوكي كحقة يا يوكي كحقة مقالة ده لندن. اوكي لندن باك هاد ليسا ان عشر كما انت انا اخريه ني ما اخريه كليسا هيا اخري ان شاء الله ما بلاوه. ها بلاوه ابتي. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إذا طلقتم يا أوكي يا أيها يا أيها النبي إذا طلقتم يا أخ ريسة ها تاسي لكن عشر كما أنت ماها سمية ها أبتي وفي عنتها ما شاء الله هل كاس إيسي جوك وكسو قارينا أنا وكسو قارينا مركي نسو قارنا يا أيها النبي إذا طلقتم النساء بينه وذا آخر سنينا عشر كيرنا ما أنت وحو أهال لبقى يدود سورة البقرة كم ده. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا آيادة بقولي أفراد يا آيادة بقولي شناد مركا أين تقنو إن شاء الله يعني سورة يا أيها النبي إذا طلقتم من النساء يا أبتي مركاك سوعة لا سوعة عشر رضا إن شاء الله مركا ميلا دخري كري سيد أين سوء قارنو يا تسوء أخري دونتا إن شاء الله إنت كليتو فرصة ده واحد سيسادتك كليتو. بارك الله فيك أدب أوفي عنتها يا أبتي. هيا السلام عليكم. هلو خدك كحيقة يا نقد بينا إن شاء الله. السلام عليكم. خدك حيقة. هلو وكقو أي خير غبا هاس. السلام عليكم. السلام عليكم. ها وعليكم السلام. عليكم السلام. ها ولا مقعي مشت كان ليس يا ليلى طاهر سونالة ليلى طاهر حاجات كسو هاد ليس ليلى سونالة لان اوكي وين يا هاي سون ودن كوي كحق مقالة ده أرجيسة اوكي عاصمة دات كسو هاد ليس هاي ملسو عطي درسيقة يا اه والله سيدي هيا ولا البلو. أعوذ بالله من الشيطان الرجيم.
يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء الله ذو الفضل العظيم. بارك الله فيك. ان اد بادو فيعنيد ليلى ان شاء الله تي فيك كلا سوانيسا وخي ملاحظه وما شاء الله اد بادو فيعنيد قراءاته اوكي هدي اد ترتيب ودجين كرتيد ويفعنان لهيد محايلي قد يدرك المتأني بعض حاجته وقد يكون من المستعجل الزلل يعني هدا دق ترتيب دق دق وح بدن بو كدافينيا حرف كي إن هذا مقدار كيسي أما إن وقت كيسيين بالأركا إن وترتيبي مركا إن شاء الله حافظة قشيد يو ديجانكا رمضان كي بسوره تراويح ده تجين دون تد بعده ببسين دون إن شاء الله لكن أنت أيون إسلاس حيون وترتيب تأيون قوتنا وقول انظرنا وقول هلك إن قلنا ده كجرتا ووين أنا يسا محايا لي حرف كدم بق وضاء ضاء يا وين وقول انظر وقول انظرنا ان غنذا نونك وسنك اتكسو ساريسد معايا لنونك مركن وكلا تعرف كسو بحما يوحو كسو بحيا سنك ان يضأضا يدنا وين رأضا كدن بيسا وين انت بواد سلوينين دونتا بإذن الله تبارك وتعالى سي ان ونقضه قرآن قروح سن قرآن كأدخريسد وبرنامج كان يقول حنت قرآنك وحنوجد بين خدك كحجة إن هلا والسلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. آه ولا المقطع مش هتكهل ليسن. والله المقطع أيوة بشار شفلك صواعي. عدك وحير مقدر كريسة. مقطع أيوة بشار شفلك صواعي. وبشارة أو شفيلك صواعي ليسة. آه. أوكي هيا ولا ما لسوعة الدرسية. آه. هي عشر كما أنت أنخريني بلو إن شاء الله. هي إن شاء الله. يا أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم من ذا الذين كفروا من أهل الكتاب والمشركين يا ما يود الذين كفروا من أهل الكتاب من أهل إظهار ويالكاس من أهل من يكانون من أهل الكتاب كبد مركاب من أهل الكتاب والمشركين ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم من خير وإظهار يدنا من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. إن بشارة وات في عنيد ملاحظاتك إن شاء الله واحد كده جيسان كريساتي فيك أت بادو في عنيد كلي واحد كده داشا إن نفسك صعوبة التنفس بندريمي إن يجرتي مركات قرآن كأخرية يسي إن آيات ده دي أنا دمرك هرايتوس ببضى سي نفتك بحسن وحلي إلى هذا ده أنا دقرن انت جديد مركه هراتو نقص كاغا اد كيتساتيد باد هدودي ترتيب او استعماليسا او مركه ان اخري ايو ايات دو كليتو وحنو اخري يا ايها الذين امنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب اليم ان نفسك ان اد مركه هراتو سي كيتستيد كديبنا مركه واحد اخري دونتا ان دير يعني ميلها وحن اركاي ان اد هدب مركه واحد اخري ديد با استاغيسي
si aad u neef qaadatid. Marka hore si u sii diyaar garow oo ku talagal. Taasi waa mulaaxadada koowaad. Tan labaad, ahkaamtii aynu soo sharaxnay dib ugu laabo insha Allah. Casharadii hore oo dib u dhigayso YouTube-ka hadaad ku qortid barnaamijka magaciisa qurxinta Qur'aanka waad heli doontaa. Maxaa yeelay meel idhaara oo xukun idhaar leh ayaad sidii ikhfi camal ama duqunaynaysay sida min ahli iyo min khayr iyo meelahaas oo kaleeto in clear laga dhigo nuunka bay ahayd. Meel kale oo u baahnayd qunadeed oo idqaam ahayd sida mayasha oo kaleetona waad idhaarisay oo yacni kumaad hakan ama qunamaad siin. walal mushrikiin iyo yacni xuruufta iyo axkaamta aynu horey usoo sharaxnay hadday ahaan lahayd axkaam nuunu saakina watanwiin iyo hadday ahaan lahayd xuruufta iyo meelaha ay kasoo baxayaan dib ugu laabo insha allahu codkaagu wuu fiican yahay maasha allah laakiin waynu naashnaashaynaa waa qurxinaynaa si qur-aan quruxsan uu ugu noqdo biidni illaahi tabaaraka watacaala maxaa yeele codka keligiisa wax ma tarayo haddii axkaamtii kaleeto ay zero noqoto. aada baad u fiicnayd. qofka u dambeeya ayaan insha allahu khadka siin doonaa ama fursada aan siinayaa. asalaamu calaykum. asalaamu calaykum. waalaykum salaam. walaal magacii meeshaad ka hadlaysid? farxiya axmed dugsan waxayse qaahira. farxiya min alqaahira. farxiya haye bilow waa la socotay darsiga maanta soo ma? haa haye akhri. أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب والمشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. بارك الله فيك. آد بأفعنيد فرحية ملاحظاتك إن شاء الله واحد كلا سعوني ساتيفيقة تلفزيون كإقلا سعو إن شاء الله تلفون كإسكحر si mulaaxadaadka aad u dhegaysatid. Markaad akhriyeysay acuudu bilowga a hamzadu meeshii ay kasoo baxaysay waa inaad kasoo saarto. caynku booskiisii iyo bacbacat alcayn waa inuu yeesho acu. waxaa moodaa inaad ka degdegtay. Marka insha allahu casharkan haddaad dib u dhegaysatid ood isla xalqada maanta youtube-ka ka dhegaysatid waxaad arkaysaa adigoo akhriyaya meelaha aan sheegayo si ay kuugu saxmaan biidni illaahi tabaaraka watacaala. acuudu dhaalka qaabka waa inuu ahaado isagana oo waa inuu soo sheegnay axkaamtiisii sifaatka markaynu ka hadlaynay. farxiya waad nala socotay. acuudu aamanuu yaa ayuha aladiina aamanuu nuu damu shafatayni daman baa layidhahda. godniinku waa in bishimuhu ay soo godmaan. haddii kaleeto meel dhexuu kaa istaagaya. haddaan dhaho yaa ayuha aladiina aamanuu no bay noqonaysaa oo odii aynu ka dagaalamaynay ayaa soo gelaysa. waa inagii sheegnay markaynu xarakaat alxuruuf ka hadlaynay bilowgii casharkii koowaad ama casharkii labaad ee tajwiidkan aynu kasoo bilownay ayaynu waxaynu ku tilmaanay xarakaat alxuruuf markaynu ka hadlaynay in o iyo e aysan ku jirin xuruufta carabiga ama xarakaatka carabta oo marka aamanoo iyo aynan akhrii karin. aamanuu nuu walaysat noo iska fiiri taasna insha allah. kafaru ra'dan waa godan tahay waa ra weyn taqliil baa mooda inaad yaraysay baa moodaa ama tarqiiqisay. kafaruu ru yaa ayuha aladiina waxaan leeyahay maa yawaddu aladiina kafaruu ru walaysat ru yay kaa noqon oo aysan kaa yaraan. kafaruu ru maa yawaddu aladiina kafaruu yashaa codkaagu waa inuu ku dhammaadaa hamza yashaa. markaa midka jiidid hamzada booskeeda inaad tagtid
إن شاء الله اسكت داي سهم زدن أدو موجسد أد بادو فعنيد جزاك الله خير جزاك الله خيرا أديق أيام أنت واحد نقطتين مسك الختام برنامج كنا أدا نوسو ختمي ولا ليال أنت أينو حلقة دميتوك كل ميننا وأنيق يتيمك فرسمدو إذن كغتقين في رعاية الله وحفظه والسلام عليكم ورحمة الله وبركاته.